بیائے براتا کہ میں قصہ یہ کاراں بیائے براتا کہ میں قصہ یہ کاراں لہتے کراچی والا مردم سکیں بیکاراں لہتے کراچی والا مردم سکیں بیکاراں منگو کہ میں رواں کراچی اچاراں منگو کہ میں رواں کراچی اچاراں یک کدش پوس یادانی گرا داراں ایک کلام تک منا کے گندن سلسلہ و بد بدا چاراں ایک کلام تک منا کے گندن سلسلہ و بد بدا چاراں چنڈو کی نانی دے گا سک دلا کاراں اپوتی بائی کام مکرانا شش ماہ کو درزن درزنی چکا دارا نزانہ مکرانی چکجا کارا اپو ادا کے کام شے میر و نواب و سردارا او دے بیچارے کے مکرانی را پھجر ادا کام ورن تو باکارا پشتا وتی پردارا بیچارے کے مکرانی لکو پنجا سیت نعمت تیو امدارا لہتے کراچی والا مردم سکے بیکارا ای شپے چار چار بجا نشتگاں تو انگلش فلما چاراں روڑانی سرا سبجیں بچکی نشتگاں دگرانی جنکاں چاراں ای سکیں بیکارا اگر دیگر اندی مشتاں کراچی دارک بلوچستان اٹھلا دارا دارک بلوچستان اٹھلا دارا حمود اول سے آدھو سنگتاں دوستان چارا زرگون بو عزت دارا زرگون نبو حمود دے قصہ کارا زرگون نبو حمود دے قصہ کارا منگو ڈنا درکاں باغو باغی چئی چارا میں کلام تین سیاہ پچی پولیس منا گرن تو دارا کلام تین سیاہ پچی پولیس منا گرن تو دارا منی قصہ منی تلاشی او منی قصہ گان شرط چارا گرم منی تلاسیا منی کستگان شرچارا رندا کے من یلا دے مرکشی گرن دارا دارک بلوچستان اٹھلا دارا حمود اوت کستگان چارا ہبو منی زرگارا ابن کلام تے کراچی پولیس درو حرام وارا بس براتا من نوارا